غادي تصوم اول مرة، خصك تكون صبار. انا راجل صبار. ما حشمتي مني اجل هنايا. ذرياتنا قرة أعين والذين اتقين إماما. الله. كيحسدوني على قبل الكرسي. معلوم، لان المعلم عطاك قيمة واختارك انت من وسط من التلاميذ كلهم. المهم كلشي تيكتب عليك واحد القضية، باك مناضل خاصك تكون مفتخر به، باك ماشي في فرنسا، باك في الحبس. ياك انت اللي مسؤول على الكرسي، شكون دوك المسمار؟ انت تقدري تشوفي بابا.